السلام عليكم خوتي وخواتاتي. اليوم ان شاء الله حيكون الدرس الاول في ماده اللغه الفرنسيه. عندي دو زيتاب غادي نتبعهم. لا بروميير شوز غادي نقدم لك درس، ولا دوزيام شوز غادي نعطيك لا كونجوغيزون دان فيرب تحفظها، وتاني دي مو لو فوكابولير تحفظ او موان كالكو مو، هكا هما تساعد روحك. نبداو في الدرس الاول. بون، اساس بناء جمله في الفرنسي هادشي لازم تعرفو، خاطش بيه غادي تقدر تعبر على واش راك باغي تقول، والجمله فيها سهله. عندك فاعل بلس فعل زائد مفعول به. عندك هاد 3 صوالح، هذه ابسط جمله، ابسط حاجه. بون، وغادي نهضروا على كل حاجه فيهم. عندك لو سوجي بلس ان فيرب بلس المفعول به هو لو سي او، لو كومبليمون دوبجي. نهضروا على اول حاجه لو سوجي. بون، بالنسبه للسوجي يقدر يكون زوج صوالح، اما ان نون اسم، يا اما ان برونون اللي هو ضمير. لي برونون عندنا جو، tu, il ou elle, le nous, le vous et le il et elle avec s. أنا، أنت، هو، هي، نحن، أنتم، وهم وهن. هادو هما اللي تستعملهم، يا تستعمل إما un pronom إما un nom. Pour la deuxième chose, c'est le verbe. Le verbe, on a 3 catégories تاع les verbes. ثلاث مجموعات من les verbes. عندك du premier groupe, du deuxième groupe et du troisième groupe. Premier, deuxième et troisième. Le premier, tous les verbes يكملوا بالER ما عدا le verbe aller. Pour le deuxième groupe كامل يكملوا بالIR. Et pour le troisième groupe عندنا 3 terminaisons. عندك IR، عندك OIR، وعندك RE. هذا 3 واحدة فيهم. Deuxième groupe IR ou le premier ER. نروح la conjugaison تاع le premier groupe. Le premier groupe la conjugaison تاعه ما تتبدلش، toujours la même. ونعطيك un exemple. عندك par exemple le verbe manger, le verbe danser. Pour le deuxième groupe نعطيك comme exemple le verbe finir يكمل، le verbe obéir. obéir يعني كيفاش نقول، obéir يطيع، الفعل يطيع. pour troisième groupe pour IR غادي ندو courir يجري. pour OIR le verbe voir يشوف ينظر. و RE عندك le verbe prendre يأخذ. Pour la conjugaison, le premier ou deuxième قلنا ما تتبدلش، c'est toujours la même chose. Pour le troisième, c'est variable يتبدل. كل verbe وعنده la conjugaison spéciale تاعه. En plus de tout ça عندنا plus l'auxiliaire être et avoir. Le verbe être يدل على الحالة. نقول لك je suis heureuse، انا فرحانه. كي نستعمل être نبين الحاله تاعي كيفاش راني. ولو فيرب avoir تدل على الملكيه. j'ai une banane، عندي بنانه. avoir عندك الملكيه، و être الحاله. وهاد لي زوكسيليير ما داخلين ني في بروميير ني دوزيام ني تروازيام، سي حاله وحدهم. نكونجوغو ان فيرب من البروميير جروب باش تفهم.
غادي ندو لو فيرب danser. غادي نكتب كاع les pronoms je, le tu, il ou elle, nous, vous et il et elle avec s. نبلاصي les terminaisons اللي عندي. غادي يكون عندي e, es, e, ons, ez et ent. كي نجي نكونجوغي واش ندير؟ ندي لو فيرب تاعي قلنا كامل يكملوا بلا ميم تيرمينيزون لو او ار هادي باردون لانفينيتيف نقلعها ونبلاصي اللي بقالي في كاع البلايص. بون يقعد لي دونس، نقعد نكتبها غير هي. هذه قلنا واسمها لانفينيتيف، هذه لانفينيتيف. وهادو اللي كتبناهم دروك اللي كاع ما يتبدلوش اسمهم لي تيرمينيزون، نهايات. تيرمينيزون نهايات. كي تكونجوغي لو فيرب تستعمل هذه الطريقه. ندو ان فيرب ثاني من دوزيام جروب. ندو لو فيرب finir. La même chose, je, tu, il, nous, vous et il avec s. نروح l'infinitif. L'infinitif هي l'ir parce que c'est un verbe du deuxième groupe. هذه je la supprime نقلعها. هذه c'est une infinitif نقلعها. واللي بقالي غادي نبلاصيه. ها هي ونزيد لي تيرمينيزون. لي تيرمينيزون ثاني بور لو دوزيام جروب ما يتبدلوش، سي توجور هما. عندك اي اس، اي اس، اي تي، اي دوز اس، او ان اس، اي دوز اس، او زد، اي دوز اس، او ان تي. هذه في جميع الحالات بور لو بروميي اي لو دوزيام. غادي تسقسيني واحد السؤال، غادي تقولي بلي قلتي بور لو دوزيام اي لو تروازيام جروب كاين اي ار. كيفاش نفرق بين تاع لو دوزيام و تاع لو تروازيام؟ هذه ما عندهاش قاعده. او فور يا ميزور تتعلم تكونجوغي لي فيرب غادي انت تولي تميز. فهمتني؟ تولي انت تميز، ما كاش قاعده محدده. هذه بور لا كونجوغيزون. نروحوا للتروازيام شوز اللي هي لو سي او، المفعول به. المفعول به في الفرنسي سي لو كومبليمون دوبجي. عنده زوج انواع، le COD et le COI. Le COD c'est le complément d'objet direct مباشر. Le COI le complément d'objet indirect غير مباشر. غادي نشرح لك كل حاجه باش تفهمني. نبدو بلو سي او دي. قلنا لو سي او دي لو كومبليمون دوبجي ديريكت مباشر. واش معناتها؟ معناتها هذا المفعول به غادي يجي ديريكتومون مور الفعل، ما غادي تصيب والو بيناتهم. نعطيك اكزومبل. il mange des dates. لاحظ معي عندي سوجي فيرب اي كومبليمون مفعول به. هنا راني مكونجوغياتو مع لو إل. ها هي مونجي، لو فيرب مونجي سي لو بروميي جروب. وكان تعاود تشوف ها هي لو او، لو او. هذه الملاحظه الاولى. حاجه زوجه قلنا هذا سي لو سي او لو كومبليمون. باغيه نعرف واش من نوع، اسكو ديريكت ولا انديريكت. غادي جو في بوزي لا كيسيون. غادي نقول il mange quoi. Quoi c'est ماذا، كيما في العربية ماذا. il mange quoi. il mange des dates.
c'est-à-dire des dates, c'est un COD direct, جا مباشرة بعد الفعل. Un autre exemple. Le maître explique la leçon. Le maître c'est المعلم يشرح الدرس. Ou pardon, les dates هما التمر. Le maître explique la leçon. مور لو فيرب شا عندي la leçon. غادي نطرح السؤال. Le maître explique quoi? ماذا؟ ما الذي يشرحه الأستاذ؟ Il explique quoi? Il explique la leçon. La leçon c'est un COD. Donc le COI. Pour le COI قلنا indirect. indirect معناتها ما يجيش ديريكتومون مور الفعل، غادي تكون حاجة بين الفعل والمفعول به هذا اللي ردته indirect غير مباشر. Exemple. Il parle de ses souvenirs. يتحدث عن ذكرياته. les souvenirs ذكريات. و parle, le verbe parler c'est du premier groupe. غادي تلاحظ بلي le c'est avec le il. Il parle de ses souvenirs. شاجر مور الفعل جا de ses souvenirs. هنا كي نجي نطرح لا كيسيون غادي نقول il parle de quoi. غاديش نقول il parle quoi. il parle de quoi. كي تقول il mange quoi جايه بصح كي تقول il parle quoi non c'est incorrect. il parle de quoi. هنا ما طرحتش لا كيسيون ديريكتومون كوا، سبقاتو هذه لو دو هي اللي ما خلاتش لي سوفونير يجوا ديريكتومون مور بارل، اوبليجي زدنا دو بيناتهم. فدير هاد الدو هي اللي منعت باش يجي ديريكتومون مور لو فيرب، عليها سميناه انديريكت. il parle de quoi. il parle de ses souvenirs. alors de ses souvenirs هذا c'est un COI, un complément d'objet indirect. Un autre exemple. Je pense à mon ami. Je pense à mon ami. أني نخمم في صديقي. دروك مور لو فيرب عندنا à mon ami كامل هادي. regarde راهي عندي هنا لو a. هاد لو ا ما خلاتش مون امي يجي ديريكتومون مور الفعل. وكي نجي نبوزي لا كيسيون نقول جو بونس ا كي، ماشي كي ديريكتومون، ا كي بمعنى هادي هي اللي غادي تخلي لي ا مون امي ان سي او اي. وهذه هي الاختلاف اللي بين سي او دي والسي او اي. ملاحظه هنا استعملت كي parce que mon ami insan c'est une personne. ou quoi de quoi parce que les souvenirs حاجه ماشي انسان، حاجه واحده اخرى. كي انسان que ce soit pour le COD ou la COI غادي تستعمل الكي، وكي يكون حاجه واحده اخرى من غير الانسان غادي تستعمل كوا. alors باش نوصلوا القاعده اللي تقول pour le COD. pour le COD باش تعرف est-ce que c'est un COD ou le COD غادي تستعمل يا اما كوا يا اما السؤال كي ماذا ولا من. تحدثت مع من؟ تحدثت مع صديقي. ماذا وهنا من. هذا للإنسان وهذا لغير الإنسان. Et pour le COI
هذه اللي قلنا عليها باللي هي اللي خلاتو يكون انديريكت نسموها اون بريبوزيسيون. لا بريبوزيسيون هما حروف الجر. كي نقول اون بريبوزيسيون فو دير حرف الجر. غادي يكون عندك اون بريبوزيسيون بمعنى حرف الجر، ونزيدو اما كوا يا اما كي. نفس القاعده، كوا لغير الانسان وكي للانسان. لا بريبوزيسيون حرف الجر غادي تستعمل لا بلوبار في لو سي او اي غادي تستعمل ا، غادي تستعمل دو، pour و avec. هادو à quoi, à qui, de quoi, de qui, pourquoi, pour qui, avec quoi, avec qui. Je parle avec un ami. Je parle avec qui? نقول لك نقعدو toujours je parle. Je parle de cette fille. Je parle de qui? Je parle de cette fille. De cette fille, هنا c'est un COI. فهمني. Je travaille pour cette personne. Je travaille pour qui? Pour cette personne. Pour cette personne, هذه c'est un COI. تميزها بلا préposition وتزيد لها يا إما quoi يا إما qui. هذه pour le COI وهذا pour le COD. Comme remarque انت ما راكش مطالب انك تعرف الاسماوات ولا تعقل على هادو tu n'as pas besoin لهاد الصوالح، ما تحتاجهمش. انت تحتاج اني نعطيهم لك باش تعرف كيفاش تركب الجمله تاعك. كي تجي ديري اون فراز تعرف اش راك دير. كوم لوسون كملناها، نروحو لو فيرب اللي غادي تديه اليوم. عندك لو فيرب غادي ندو لو فيرب الي. قلنا ياك سي ان فيرب دو troisième groupe، عليها بغيت نعطيه لك اليوم. وغادي تشوف باللي لا كونجيغاسيون تاعو ماشي كاع كيما الاخرين. عندك je vais، tu vas، il va، nous allons، vous allez، ils vont. هذا يتحفظ عن ظهر قلب. الا باغي تتعلم لو فرونسي il faut تعرف تكونجيغي، باسكو لا كونجيغاسيون فوس لا فراس سي انكوريكت ماشي نيشان. و بور لي مو اللي غادي نعطيهم لك بور اaujourd'hui غادي نعطيك 6. نعطيك pouvoir، سي لو فيرب pouvoir، الفعل استطاع ولا يستطيع. وكي نقول لو pouvoir يعني القدرة. لو فيرب savoir الفعل علم. وكي نقول لو savoir هو العلم، العلم نور، لو savoir. نعطيك لا فونكسيون. لا فونكسيون هو العامل. ونعطيك prendre يأخذ، الفعل يأخذ. عندك لا فولونتي اللي هي الإرادة. وعندك ان بروفيرب. لو بروفيرب هو المثل اللي يقول si tu peux، si tu veux tu peux، بمعنى si tu veux إلا راك باغي، إلا عندك الإرادة tu peux تقدر. هذه pour finir aujourd'hui. j'espère تكونوا تعلمتوا. استناونا لا بروشين فوا. واللي عنده اي استفسار ولا ريمارك يخليها لنا في لي كومونتير. ميرسي.